گل چاروکاں مئے ہمراہداری کنگا حفیظ یوسف کہ آ بلوچی ازمکارے و ہچ تعارف ءِ محتاج نہ انت کہ آئی ءَ ہما چائلڈ اسٹار ما گوشیں گونڈیا چہ ہمے فیلڈا وتی بورا تاچینگا انت و مرچی آئی ءَ بلوچستان، بلوچستان ءَ چہ ڈن ہرچ بلوچے کہ ہستیں، بوت کنت غیر بلوچ ہم آئی ءَ پجا کاراں، بلے ہرچ بلوچے کہ ہستیں آئی ءَ پجا کاری و آئی ءَ بلوچی یعنی اداکاری ءِ توکا وتی کامیاب کنائینتا۔ حفیظ یوسف، ما ترا توجیل چینل توکا وش اتک کنیں۔ منتواراں اسلم جان۔ و باقی اولی جست منی ایش انت کہ تو یعنی کجام سنا چہ ترا اداکاری ءِ شوق بوت، چتو تو اے فیلڈ ءَ اتکے؟ منتواراں اسلم جان تئی۔ من چونیا کسانی چی ما بالی ووڈ فلم چارتا، یعنی کسان بوتگیں، گوانڈ بوتگیں، و فلم چارتگاں۔ گڑا مارا، منا ہمود چی شوق بوتا کہ یعنی ای کہ اے وڑ ایکٹنگ کنگا ما ہم کنیں گوں۔ مئے دل لوٹگا کہ ما وڑ بکنیں، بلے ما چتو بکنیں۔ گڑا منا یادیں، من سال آخر بیالاں، شاید ترا معلوم بی کہ ہما یک پروگرامی بوتگا ماسٹر عبدالرحمن صاحب ءِ الوداعی پروگرام یا تو اودا اسٹیج پروگرام بوتگ تاں۔ گڑا ما نشتگ تیں و ہمے اسٹیج پروگرام چارگا تیں۔ گڑا من چارے یا ما آ چیزا کہ لوٹگا آ ادا رسی منا۔ گڑا آ پروگرام کہ آ روچا کٹت، پدا دگہ پروگرامی اڈ دیگ بو۔ پدا آ پروگرام کینسل بو، واجہ عبدالقیوم صاحب مئے وفات بوتگا، پروگرام کینسل بو۔ گڑا اودا کہ ہمے کہ پروگرام واسطہ مردم چنگا اتاں، ایکٹر چنگا اتاں کہ اے اسٹیج سر ڈرامہ پیش بداراں۔ گڑا ہمے روچ نشتگ تاں، تو ہم نشتگ تے، یک مستریں منی فیلڈ آرگے یک مستریں وجہ تو ہے کہ ما ہوں تی کشا نشتگ تاں، من یاد ایں۔ گڑا ہمے نام کہ چنگا اتاں کہ ایکٹر شوہاز کنیں، تو منا جست کو کہ حفیظ ترا شوق ہستیں تا ڈرامہ یا اسٹیج ءَ؟ من گو ہو کہ منا شوق ہستیں۔ گڑا تو منی نام اودا دات گو، من یاد ایں۔ گڑا ہمے نام کہ سلیکٹ کنگ بوتگ تاں، گڑا ایشاں مارا اسکول یا جاگہ ایشاں ریہرسل دات مارا ہمے ڈرامہ۔ پدا واقعہ بو گڑا اے بوت کینسل۔ پدا گڑا یعنی منی ہمے کہ میں پریکٹس کہ ہستاں، میں ہما تیاری کہ ہستاں، اے راشد حسن ءَ و مسعود صاحب ءَ و استاد خورشید ءَ ایشاں ہمے تیاری دیستگ تاں۔ گڑا ما ایشانی چم نظر آتکاں کہ ای بلکیں چیزی کت بکن۔ گڑا راشد حسن صاحب ءَ من گے کہ میں فلمی بنائینگاں تو بیا، میں فلم توکا ترا زوریاں کن تو شوق ہستی۔ ما و چارے منا و شوق این چیزے۔ گڑا منی خیالا 2003 یا 4 ہمے درمیانا گڑا مہر مزد فلم شوٹنگ شروع بو۔ گڑا منا توار پک کو، ما شتیں، ما تا شاٹ داتاں، اے فلم میں 2005 یا کہ کجام ٹیم بیا بیالاں ریلیز بو۔ فلم سک زبردست بو، مہر مزد باز مردم چارتا، ما اتوکا کساناں۔ یعنی منی شروعات ہمودا چی بو کہ ما ایکٹنگ چونا من کسانی شوقم پیسرا گوشتگا۔ و ادا کہ منا یک پلیٹ فارم رسید گڑا ما دیما کنزان کو۔ اچھا، تئی ادا چے بو کہ تئی جندے کہ ہما کامیابی کہ ترا رسے، جیسا کہ حفیظ لال یا یہ شوکو نام سرا کامیابی رسے، جی۔ ترا کجا چی یک مشہوری رسے، کجا چیزا چی؟ ہمیں مہر مزد فلم توکا منی نام واجو آ۔ ما راشد کستریں برات تاں، توکا منی نام واجو ہیں۔ تو انگا ہمدا لہتیں مردم ہستاں، منا واجو، واجو توار کناں۔ تنیگا تا روچے مرچی آ منا گنداں واجو چون ئے تو۔ یعنی ہما واجو ءَ چہ منا توار کناں۔ و باقی ما فلم، بازیں فلم توکا ما کار کتا، کہ منا ہما زنگی نام ہم توار کناں۔ مئے بلیدہ فلم بنائینتگا رحمت غلام گوما، جہد فلم ءَ، ہما مہنگائی بارہ ءَ۔ تو آئی توکا من نام زنگی ءَ، او منا باز ایریا ہم شتگاں، پسنی ءَ، دگہ جاگہاں۔ گڑا منا زنگی نام ءَ گیشتر مردم آنگو توار جناں۔ جی۔ اچھا۔ اے یعنی ترا زنگی نام ءَ توار جناں تے مشہور ہما تو جی، جی۔ تو واجو حساب ءَ چی۔ جی، جی، جی۔ اچھا، تو انو یوٹیوب چینل ءَ ماشاءاللہ تو یوٹیوب چینل کامیاب ہے کہ شمبے جگاڑ نام ءَ جی، جی۔ سیریز ہی تو چلائینگا ہے۔ جی، اے جی۔ سیریز ءَ مردم باز جوان دوست دارگا ہیں کہ جی، تئی جی۔ مقابلہ ناکو دل مراد ہستیں گوں۔ جی۔ اچھا، ایشی ءَ تو دیما برگا نہ، ایشی ءِ وجوہات چیاں کہ ایشی ءِ وجہ چیاں کہ شمبے جگاڑ کے نئی سیریز ہستیں، جی، ایشی جی۔ نہ برگا دیم ءِ وجہ متواتر؟ جی، اسلم صاحب، ایشی کہ مئے دل لوٹی کہ ما کار بکنیں، بلے چونکہ مئے ای ملک ءِ حالت ہمے وڑا ہاں کہ تو اگر دستا مسرنے دست دفعہ نہ رو۔ نوں ما وتی ہمے لاپ ءِ شوہازی ءِ ہاترا کوشش کنیں کہ یعنی ما ہمے چنڈے نان مارا برسی۔ و دگہ مارا چشیں دگہ نوکری مارا نیستیں اور دگہ ہمے مزدوری مئے وتی کار ایں۔ نوں اے کارانی کنگ ءِ، یعنی ہما وتی لاپ ءِ شوہاز کنگ ءِ ہاترا مئے اے کار کمو پشتا کپگا ایں۔ منا باز رندا آپر کنگ بوتا فلمانی، ہما حفیظ لال ءِ فلم ءِ نام بیال کو، ہما شکاری آئی توکا۔ گڑا اے فلم ءَ منا آپر شام داتگا، حفیظ لال ءَ منا فون کتگا کہ تو بیا۔ گڑا آئی گو کہ اے وڑ، اے وڑا لتیں ٹائم دیگ لوٹی۔ گڑا ما ہمے وتی ہمے کارانی دزگٹی وجہ چی ما گو بھئی ما ہچو ٹائم دات نکیں کہ ما، یعنی یک، او، یعنی منی کار باز من دات، ہچو ٹائم دات نکیں۔ تو دگہ، پدا رندا نو ظہور فضل ہم تازہ نو یک فلمے آئی بنائینتا، تنیگت ریلیز ہم نہ بوتا۔ ایشی ءَ منا ظہور فضل ءَ ہم من گوشتگ کہ تو بیا، من چارے من کرا ٹائم آ وڑا نیست کہ من ٹائم دات نہ کن۔ یعنی اگاں ما گڑا فلمان ٹائم بدیں، ما اودا پش کپیں۔ تو پمیشکا ما وتی شوق ہستیں، اے کم کہ سیڈا ایں۔ اور کجام ٹیم بیا منا دل لوٹی یا کہ دماغ کہ منی فریش بو، گڑا ما ہم شنبے جگاڑی یک دو ایپیسوڈ بنائینی و مھلوک دیما ایر کئیں۔ یعنی آسان دو تر لاپا جتا۔ او، ای بلاہیں مسئلہ ای۔ ہمے مئے ای مسئلہ حل بہ بی، گڑا بلکن کہ ما شتر کار کت بکنیں، دماغ فریش بی۔ حفیظ صاحب، جیسا کہ ما گندگا ایں کہ حفیظ لال ایں یا کہ رحمت غلام ایں یا کہ اے دگہ ایکٹر کہ ہستاں، اے وقتاً پہ وقتاً کسانیں شارٹ فلم کہ ہستاں، مکمل نہیں، بلے کسانیں، یعنی ہما 40 منٹی، گھنٹے فلم بنائینگا یا آرگاں دیما۔ تئی ذہن ءَ وڑی نہیں، اگاں پدا ہما گپ کتیں، ترا پدا ہما کاروبار ءِ دزگٹی، اگاں ای بلے دزگٹی کسان آساسی تو بکنے، نا، وجہ چی کہ تئی فلم دیما آئیگا نیست، تو نہ کنگا ئے، وجہ وجوہات۔ بلے سر، ایشی ما یک دگہ گپے گوشیں۔ خیر، ہمے مسئلہ مئے واسطہ لاپ ءِ جیڑہ ہستاں، بلے یک شریں فلمے بنائینگ ءِ واسطہ شریں بجٹے لوٹی۔ انو ای فلم کہ ادا بنگا ہاں، ایشاں ہر کس بنائینت کن۔ ہر کس مطلب نا، یعنی ما بلوٹیں ایشاں ما بنائینت کنیں۔ او بلے من گوشیں یک شریں بجٹے بہ بی، یک شریں زرے بہ بی، تو ای انو کہ فلم بنائینگا انو بوگا، ایشاں شتریں فلم بنائینت ہم کنیں۔ تقریباً بجٹ چچو بہ بی ٹھیک ہے؟ بجٹ کم سے کم منی حساب مطابق، تقریباً 10 لکھ کلدار۔ یعنی 10 لکھ کا، یعنی آؤ۔ اکی طرح 10 لکھ کا پروڈیوسر پلان بکن تو یا شریں ما آئیا یک انچی فلمے بنائینی دیں، و بلکہ آ ادا نہ بنتا ہوں۔ اچھا۔ انچی یک فلمے بنائینی دیں نہیں، بلکہ انگا تنیگتا مئے ایریا توکا یعنی اے فلم، اے وڑیں فلم نہ بنتا۔ اچھا، پھر مئے علاقہ توکا جیسا کہ راشد حسن کوارے کی تحصیل تمپے جی، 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 بالکل، بالکل، استاد ہیں جی۔ نظر آباد ما فی الحال گپ آیا، نظر آباد توکا راشد حمید یک جوانی اداکار ہاں، ہاں، بالکل، راشد لاجواب۔ حمید چی رنگ تو اتکگے اداکاری جی، جی، پڑا جی۔ کہ ماشاءاللہ تئی ہم اداکاری باز جوانی۔ جی۔ نوک باہندیں جیسا کہ نظر آباد توکا ڈن و کشا من ترا ہم دوست کنگا یا بلے خاص کر نظر آباد توکا کسانیں باندے گونڈو توکا چوشیں تو چہرہ دیتا کہ تو زانے کہ آؤکیں مستقبل حفیظ یوسف یا کہ راشد حمید۔ درستاں چی پیسر مارا یک ماحولے لوٹی۔ درستاں چی پیسر مارا یک ماحولے لوٹی کہ ما بازیں مردم سک بازاں گونڈل مئے استاں۔ من چارتا سک باز شان دل لوٹی ما کار بکنی، شان جاگہ رسگا نہیں۔ او اگاں شان جاگہ، یعنی مئے اگاں نوں ماحول اگاں بہ بنی ہمے وڑا یا کہ مارا یک شریں یک ماحولے برسی، مئے کرا ٹیلنٹ سک بازیں نظر آبادا۔ بہترین ایکٹر در کیتیں۔ چا مئے، ما گوشیں مئے حدا نہ، ماشاءاللہ۔ باز ہستیں۔ اب جیسا کہ تو انچو گپا ماحول نیست۔ باقی تئی خیال توکا ماحول ابے پت ماتا نہیں کہ رول ادا کہ کچھ تو گونڈے چوکے کہ ایوڑے پیڑیا بیتے نا۔ پت ماتا یا پوت کرا چیز تو کنگا اے فلم تو نے ہستیں۔ اے ہستیں۔ انو دگہ قوم ترقی کتا، آ چکاں زور ہمدو رو وانینا ہمے چیز فیلڈ توکا۔ انو جیسا کہ اگر ما دگہ قومن توکا بچاریں، انڈیا ءِ توکا بچاریں، آ مردم وتی چکاں وت رواں داخلہ دیائیناں، اسکول ہم بوگائیں، و ایشی ہم ڈانس ءِ آئی توکا ہما ڈانسر کہ استاں کلاس گرگ باں، ایکٹنگ ءِ کلاس گرگ باں، آ زور رواں وانینت کہ بلے من چک ہمے چیز توکا کہتے۔ مئے کرا اے الٹا ایں۔ مئے کرا گوشی تو چی کنے روئے دا فلم بنائینے ایشی آئیں یا کہ ویڈیو توکا ظاہر ہے ایشی آئیں۔ یعنی مئے کرا ای رجحان تا شروعات پیداکیں بلے کم ترتا، کم ترتا۔ او مئے انو خاص، انو جیسے کہ مئے ڈسٹرکٹ کیچ توکا مچاریں، انو زالبول ہم آئیگا فلم توکا، انو زالبول ہم آئیگا۔ من خیال ای شریں قدمے۔ او بچا انو فلم بنائینے ایشی کہ منی، انو ما انو فلم بنائینی، ہمے شمبے جگاڑیں، ما یک بچکے زوریں، گوشانی سرے دیں، پچ گورا دیں، او ما ہمیشہ کنیں چیا مئے کرا کار کنگا کس تیار نہیں۔ باقی انو دور توکا ڈن گورا در بیائے ترا ای ایکٹر تر رساں، بلے پدا گپ کہتی ہم بجٹ ہے۔ صحیح نا؟ انو ما کہ اشاں بنائینیں، مارا گونی گوانڈوکیں موبائل کی روچا شوٹنگ کنیں، شپا گرنیں، زر نہ لگی، ہمیشہ ما گریں، او ای جنین کہ مردین کہ جنین کنیں، ای ہوں زر نہ لوٹی۔ ایشی ما گریں، ہمیں شاٹا بنائینیں، شپا ایڈٹ کنیں، روچا یوٹیوب ہم دور دا۔ صحیح نا؟ باقی تو لوٹے تئی انو جیسا کہ تو ہمیں شمبے جگاڑے گپ جا، شمبے جگاڑ توکا کہ لیڈیز رول استاں۔ اے شمبے جگاڑ کمپلیٹ نہیں۔ او تک جنین مان نہیں۔ منی خیالا فلم میں توکا جنین مان نبوا فلم کمپلیٹ نہیں۔ ابھی تو بازیں ڈائریکٹرانی گوما کار کتا۔ میں کہہ رہا تھا ڈائریکٹر، پروڈیوسر، ہاں۔ کہہ رہا تھا میں یکی جی، جی، نا۔ جی، جی۔ جیسا کہ تو کار کتا ہے مردمانی کرا، راشد حسن صاحب، جی، جی، جی۔ انو کمال اندی صاحب، اے دگہ مردم کہ ہستاں، کار کو جوانی کہ سعید سردادی، بازیں کہ منی ذہن بارچی نام ہستن ذہن جی، جی۔ ماشاءاللہ درو اچھی کہ بلوچی واسطہ کمکیں کارے کنگا ہیں، آ قابل احترام ہے، صد قابل احترام ہے۔ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ یا کہ کمو کار کا انہیں کہ آ گراب کنگا ہی نا، ہر یک کے قدم چست کنگا ہیں۔ بلے منی دوست ہوتے تو اچو اے مردمان کو کہ ترا زیادہ کجا مردم گما کار وشتر بوتا، تو زانے کہ دیما کار کن جوانی کار انگا کت۔ کار درستانی گوما وشیں، راشد حسن گوما وشیں، استاد خورشید گوما کار من سک وش بی۔ مارا شروع چی مارا گونی، مئے استاد مارا سیکھتا اودا چی۔ اور بازیں انو شہرت اگاں منا یعنی کم کے باز رستا، ہمی میوزک البم بنی وجہ چی منا گیشتر شہرت رستا کہ ما انتو کا لپ سنگ باز گانا کتا۔ اور استاد خورشید گوما کار یعنی سک سک وشیں۔ استاد گوشی کہ اے وڑ کنگی نا، ما دمان ہم اے وڑ کنیں۔ مزہ دا مارا اے گوما کار، استاد خورشید گوما۔ وجہ چی استاد خورشید تو کار؟ فرینڈلی، فرینڈلی کار کنیں ما اورا نا، جیسا کہ انو من آئی گوما ہچ ججک نی، آئی منی گوما، آ منی تبا سرپد ایں، ما آئی تبا سرپد بیں۔ نو ہمیں چیزا، یعنی ما آئی گوما گیشتر کار منا وشتر بی۔ اچھا، استاد خورشید ماشاءاللہ، کہ استاد یا، جی۔ باقی اسپیڈا، آئی ہم ہمیں کار نہ کنگے، کم کار کنگا ہیں، ہما نہ بوگے برابر کار کنگا ہیں۔ جی۔ تئی خیال ہے، باید ہیں دوستاں استاد جندا بکیں، بلے تو کم باز تئی خیال وجہ چی، ہمیں ذرے نہ بوگے وجہ ہیں یا استاد، وقت استاد کرا نیست؟ وقت استاد کشت کن، اے بجٹ یک بلائیں مسئلہ ہے۔ اولا من ترا گوشتگا، او استاد چون گوشی من کار کئیں، گڑا منی کار کارے بہ بی۔ انچو جیسا کہ روایتی کار ہستاں کہ ہر کس کنگا ہیں، من اے وڑ مکئینی، من چینج بکیں۔ انو یک اسکرپٹ سرا کارا ہیں استاد، استاد دلمانگی کہ من یک فلمے بہ بنائیں۔ او استاد لہتیں چیز من کرا ڈسکس کتگاں، او سک وشاں۔ او اگاں ای فلم ای بنائینگ بہ بی، او شریں وڑیا اگاں سپورٹی فلم ایشیا، یعنی بجٹی سپورٹی برسی استادا نا، ای فلم زبردستیں فلمے بنائینی استاد۔ استاد کارے موڑائیں اور ما شکاں ای کارا وش کنتے۔ او اما بجٹ ہستیں، انوں بجٹ بارے چون بی۔ اچھا، تو وڑ وڑیں فلماں کار کتا، شارٹ مووی کار کتا، وڑ وڑیں چینل کار کتا۔ اما چک مات یا تو جست کنے کہ ترا چک کجام چک دوستر بی، اے گپ۔ ترا وت کجام یعنی فلم انت تو کہ ترا وت کجام فلم وشتر بوتا، وتی تی خیالا ای منی زبردستیں فلم بوتا، تو ما پسند کتا یا نہ کتا تی خیالا؟ ما اولی فلم کہ ما بنائینتگا، اولی فلم ما کہ کیمرہ دیما نیاتکگتاں کہ چطور چطور بی، چطوریں ترتیب چی ایں ایشی ءِ، مہر موز ما بنائینتگا۔ آ دور توکا مہر موز وڑیں فلم نہ بنتگا۔ مرچاں نو ہر کس بنائینگا، ہرچ وڑیں فلم بنائینگا ایں۔ فلم انت توکا منا مہر موز سک وش بی۔ اولی منی فلم ایں، آئی توکا من کار کتا۔ او آئی بازیں یادے منی آئی دوما گونا۔ یعنی منا ہما اولی فلم منی واسطہ سک، ای درو وشاں نو جیسا کہ دروازگ بوتا، دروازگ شریں فلمے، یعنی کم کم آرڈ ایں، کمو گران ایں، ای وشیں فلمے۔ سوبین فلم بوتا، آئی توکا آئی ایشی باز مردم منی کرا ڈسکس کنا، ہم سوبین کہ ما یعنی ہما سائنٹسٹی فلمے، او آئی توکا ہما دوا مواد سسٹم۔ ای یک زبردستی فلمے۔ او گانہان توکا، البم بن توکا ما وہاب بلوچ یا گانے اداکاری کتا، منا سک وش بی۔ نوداں سوائی شنزتا، دل ترانگاں پیشی شتا۔ ای وہاب سانگ ای، وہاب اور عاصمی یک ڈویٹ اتکگا، یعنی دوئینانی البم بھی اتکگا، استاد کتگا۔ ایشی توکا میں گانا مانے، نوداں سبائی شنزتا، دل ترانگاں پیشی شتا۔ ایشی توکا یعنی منا سک وش بی گانا، جند منا سک وش بی، او ما سک کار کنگے کوشش کتا۔ ایشی توک، آؤ، ایشی تھیم ایشیں کہ کورا ما لپسنگ کنگایاں۔ او منی یک لتیں یاداں یک کمرہ توکا ہاں۔ ما وتی ہما یاداں نشتگاں و ما وتی ہما یاداں یاد کنگاں، وقتی یاد کہ منی ہستاں، ما ہمایاں آرگاں۔ و تاکہ ما پدا شراب ڈرنک ہم کنگاں۔ ہمیش ڈرنک، ہمے یاد و ہمے ڈرنک کے ہوری تاکہ منا خوشی۔ یک بلائیں یک وشیں چیزے کسی اگاں نچارتا، وہاب بلوچ ءِ اگاں دیریں گوستا چم نظرا ایشیا بچارے، نوداں سبا ایش ہستا دل ترانگاں پیشی شتا۔ اے من بیال البم نام کجامی وہاب بلوچ ءِ۔ یعنی اے گانا منا سک پسند بی وتی، ہمے گانا۔ اچھا، اے چو فلم تو کتا ڈائیلاگ وڑ وڑیں گوشتا، جی، جی۔ مذاقیہ یا سیریس ڈائیلاگ، تئی پسندیدہ ڈائیلاگ کجام تا ترا یاد ہے انگتا تو شی زبردستی ڈائیلاگ؟ ہاں۔ انو دروازگ فلم توکا میں جاگہ ایموشنل منی سین ہستیں۔ کہ من ہم وتی مات ہمے اسپتال ءَ آؤ۔ او من بیالاں کہ چطوریں، من ہم مات وتی ہمے اسپتال ءَ آؤ۔ گڑا یعنی ڈاکٹری مسئلہ ہے کہ من وتی مات آؤ، منی مات مارا وارتگا، او منی مات، من ڈاکٹراں گو ادا علاج نہ بی، تربتا برتی ایشیں، انچی سینی ہستیں، ای سک وشیں۔ ای ڈائیلاگ سک وش بی منا، ایموشنل سین ہے۔ جب تو اے تئی فلمی ادا گپ اتاں کہ تئی ہما جہدی ہستا، باقی اے دگہ شوقانی توکا ترا چی شوق ہستیں؟ شوق منا یہ بدیں عادتیں شوقی ہم گونیں، سکیں خرابیں، ما بوشینی بلے گوشگ لوٹی کہ تو کن جست کتا۔ ہمیں کوکڑے۔ مرگے۔ مرگے، ای یک خرابیں شوقی۔ اے ہستیں، ما ایشی باز کوشش کتا کہ اے بروتیں چہ من، ما کم کتا باز، تر دور داشتا، بلے اے انگت توکا ما کیڑا مان ایشی، ہمیں بدیں عادتے، سکیں بدیں عادتے من گون ایشی۔ چو شوق باز چیز ہستن، آؤٹنگ من شوقیں۔ حفیظ ماشاءاللہ تو یوسف کہ تئی پتے ہم نام ہے، نو تو تئی چوکے جی، ہم جی، نام کتا۔ جی، جی۔ تو یوسف ہم چو اداکاری شوق ہے توکا چو، تئی ہم اداکاری کیڑا ہستن تو آئی توکا گئے نیستن دی۔ آئی ءَ بالکل نیست۔ کسانی انچو یک دو ما کار بستگ، بلکہ انگا شوقی ہستیں۔ او دگہ یک چینل ہم من بیالا کئی یکی زرتگا گوں شوق نیستیں۔ تو بغیر تو شے بکاں، کاری چیزی بکاں، بلکہ کاں۔ یعنی آ شوق کہ منا است بوتا کہ ما اسلم صاحب راہ روگا بوتگاں۔ اگر یکی من بدیت نی گوشی گنوکے۔ چیا کہ ما وسرا ڈائیلاگ جنان بوتگاں۔ و ہما ڈرامان توکا ڈش، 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 اے وڑیں بوتگاں۔ ما راہا شتگاں، وسرا چو چو کتا بری بری نا، کہ من ذہن توکا چلگا ہے نا۔ یعنی منا انچو شوق بوتا کہ یار کہ راہا روگا بوتگاں، مردمی سیڑا من بیتیں، گوشتی حفیظ گنوکیں۔ ابھی آ دور بوتا کہ جیسا کہ فلم آ ڈنا مجید ہوٹل تا، جی، جی، جی۔ ہوٹل بوتا۔ تے شما تو کم پشت بلوچی بازار نشتگے۔ جی، جی۔ ہچو طالب ترس آماچ بوتگا ماسٹر تو، تو فلم چارتا، چطور اتکگے، ترتیب چطور بوتا؟ اسلم صاحب، ما گیشتر نیاتکگاں، چیا کہ منی ما چا ای بازار چہ کمو ڈن بوتگاں۔ بلے وھدے کہ یلا ما نائنتھ یا ٹینتھ ہمے درمیان کہ اتکگ اتیں، گڑا نوں شپا ما برے برے کمکے اتکگیں، چیا کہ نوں ما بازار آگ میں شروع بو، چونا منا ترستا، لوگا چی ہم، من ناکو کپائے کرا ہم منا ترستا۔ کہ ہاو، ہاو، او یک شپے من یاد ایں، ما مئے حاجی فضل، ما اتکگ تیں گڑا ادا فلمے چارگا۔ من بیالاں کجام فلم اتکگا، شاید دیو داسا یا کہ کجام آ شاہ رخ خان ہے۔ ما ہمشی چارگا اتکگ تیں، کپا بارے معلوم بو، مارا دیتی، چون گڑا لوگا مارا گٹ، منا گٹ نکو، حاجی گٹ کو، مئے حاجی فضل کہ تو گونڈو زورے بارے شپا بازار فلم چارے، نزانے سل باں، خراب باں۔ یعنی آئی گما ای ڈسکسی کو۔ بلے ماسٹر خاص کر مئے ماسٹر بوتگ، ما ٹپ پتگیں کہ مارا کجا نہ کجا مارا ما گنداں۔ ترس بوتا مارا۔ بلے مرچی باندا یہ چیز نیست۔ اورا نشتگاں فلم چاراں۔ ماسٹر اسٹوڈنٹ اورا نشتگاں۔ تو وتی چاروکاں بلوچ راج ءَ چی کلوہ دیگ لوٹے، چی گوشگ لوٹے؟ درستاں چی پیسر من گوشیں کہ یبرے خیر شوق وتی جاگہ ہستیں۔ مئے کرا انو تعلیمی رجحان کمو بہتریں۔ من گوشیں مئے ہرچ مئے بازار ءَ مئے قوم ہرچی ہستیں، یا برے وتی گونڈواں بوانینی، یا برے وتی گونڈواں بوانینی، آئی ءَ جست بکن کہ تئی شوق چی ایں، تئی فیلڈ کجام ایں، ترا کجا، آئی ءَ بل ہما فیلڈ ءَ روتیں۔ انو جیسا کہ یکی اگاں کجام بھی ٹیچنگ یا شوق، یک چیزے شوق، ای منو ما یک فلمی دنیا ءِ مردمی آں نا، او اگاں یکی آہگ نہ لوٹی مسئلہ ہی نہیں، آ ہم وتی چکا ادا ضروری نہیں کہ بیاری۔ اگاں آ گوشی من رئی من شوق بلی تھی گڑا۔ یعنی من چیز ہمیش، یعنی تعلیم درستاں چہ پیسر اہم ہے۔ پیسر تعلیم۔ پیسر تعلیم ہے۔ اچھا، گلیں چاروکاں شاہ حفیظ یوسف کہ گونڈوکیں وقتے ما یہ گما گوازینت۔ و شما چارگا ایں توجیل چینل، یوٹیوب چینل حیدرآباد ءَ۔ شمارا مئے ویڈیو چون لگا، وتی کمنٹس مارا بدیے، باقی مئے چینل سبسکرائب کرے، مئے ویڈیو شیئر کنے۔ حفیظ فتح باز باز مہربانی۔ منتوار سر، منتوار۔ سلام۔